بسم اللہ الرحمن الرحیم۔ بندات پہ اللہ ءِ پاکیں ناما کہ آ سک باز مہربان و زبریں رحم کنوکے۔ لا اقسم بیوم القیامة۔ چو نہ انت کہ شما گمان کتگ، منا سوگندیں قیامت ءِ روچ ءِ۔ چو نہ انت کہ شما گمان کتگ کہ قیامت نیست انت۔ اے پیم نہ انت، بلکیں قیامتے ہست و آ الما وتی وہد ءِ سرا کئیت۔ ولا اقسم بالنفس اللوامة۔ چو نہ انت کہ شما گمان کتگ، منا سوگندیں میاری کنوکیں نفس ءِ۔ ایحسب الانسان ان لن نجمع عظامه۔ زاناں انسان ءَ ہمے گمان کتگ کہ ما ہچبر یکجاہ نہ کنیں آئی ءِ ہڈاں؟ مارا اے قدرت نیست کہ ما آئی ءِ ہڈاں، ہمے ریزتگیں ہڈاں، وہدے کہ مریت و قبرا روت و ہاک بی، پدا رندا مارا اے واک و وس نیست کہ ما آئی ءِ ہڈاں پدا یکجاہ بکنیں۔ انسان ءَ ہمے گمان کتگ کہ ما ہچبر یکجاہ نہ کنیں آئی ءِ ہڈاں۔ بلی قادرین علی ان نسوی بنانه۔ پرچے نہ؟ ما قدرت داریں، زور و قدرت مارا ہا کہ برابر بکنیں آئی ءِ لنکک ءِ بوگاں۔ بزاں ہمے موردانگ، ہمے لنکک، انگشت، ہمے بوگاں ما یکجاہ کت کنیں، پدا برابرش کت کنیں، ٹہینتش کنیں، ہما اولی دابا ما اش کنیں۔ اللہ جل جلالہ فرمائش کن، بل یرید الانسان لیفجر امامه۔ بلے واہگ داریت انسان کہ گناہ بکن وتی دیمئے پہکیں زندگیا۔ بزاں آ وتی پہکیں زندگیا گناہ و نافرمانی تہا گوازینگ لوٹیت، پمیشا قیامت انکار کنت، تاکہ آئی نافرمانیانی دیما ہچ وڑیں بند و سد و دیواری پژ مہ کپیت۔ پہ ہمے قیامتا انکار کن انسان، لوٹی گناہ بکن، دراہیں زندگیا وتیگا پہ گناہ و نافرمانی بگوازینیت۔ نیمون کنت، بہانہ و کنت و قیامتا انکار کنت قیامتا۔ یسأل ایان یوم القیامة۔ جست کن کہ کدیگ انت قیامت روچ۔ سبحان اللہ۔ اے بیچارگیں انسان، قیامت گوں تئی مرکا بنگیج بی، بندات بی، شروع بیت۔ ہر کس مو مرگ نشانہ قیامت ہے۔ آئی قیامت دگہ بنگیج بی، ہر کہ مو۔ او مرگ اے انسانا دیر ہنہ۔ کئے زان بلکہ مرگ یک ساعتی رندیں، یک روچی رندیں، سالی رندیں۔ گڑا پہ قیامتا انسان چطور جست بکن قیامت کدیگیں؟ یسأل ایان یوم القیامة۔ جست کن کہ کدیگ انت، کدین انت قیامت روچ۔ چو کہ قیامت سرا آیا ایمان و یقین نیستیں، پمشا دیمی پہ گناہاں داتگ و ہچ وتی سار و سودا نہ انت۔ و جست کن کہ کدیگیں قیامت روچ کدین انت۔ فاذا برق البصر۔ قیامت نشانی چی انت؟ فاذا برق البصر، وہدے کہ چم کورناک بنت، وخسف القمر، و بے رژن بیت ماہ، ماہ رژن و نور و روشنائی گار بیت، وجمع الشمس والقمر، و یکجاہ کنگ بنت ماہ و روچ۔ یقول الانسان یومئذ این المفر۔ سبحان اللہ۔ گوشیت انسان آ روچا کج انت تچگ جاہ کہ من بتچوں، بجہوں، من یک جاہے، یک پناہ جاہے پہ وت در بگیجوں۔ کلا لا وزر۔ ہچبر چو نبیت، ہچ میار جاہ نیست۔ ادا تچگ جاگاہ نیست۔ وزر ہما کوہا یا کلات گوشنت کہ مردم اودا پناہ بگیت و چیر ببیت۔ ہمو انسان جست کن گوشی، کج انت تچگ جاگاہ؟ گڑا گوشگ بیت، کلا لا وزر۔ ہچبر چو نبیت، ہچ میار جاہ ادا ترا نیست اے انسان۔ الی ربک یومئذ المستقر۔ تئی پروردگار نیمگا انت آ روچا مننجاہ۔ ینبأ الانسان یومئذ بما قدم وأخر۔ آگاہ کنگ بی انسان آ روچا، خبر دیگ بی، سہیگ و سرپد کنگ بی انسان آ روچا، ہرچی کہ آئی پیش گپتگ و ہرچی کہ پش گپتگ، ہر عملی کہ آئی دیم داتہ، چہ آ درستاں آئی سہیگ و سرپد بیت۔ بل الانسان علی نفسه بصیرة۔ بلے انسان چہ وتی کتگیناں زبر سرپدیں۔ چہ ہما اعمالاں کہ کتگ انت دنیای سرا، بل الانسان علی نفسه بصیرة، وت سرپدیں، گندوکیں، وت زان من چی کتہ۔ سبحان اللہ۔ ولو القی معاذیرہ۔ توریں درشان بکن وتی نیمونان و وتی عذران و بہانیاں۔ انسان وداں عذر کاریت۔ پہ وتی نماز نوانگا، پہ اللہ حکمان نمنگا، پہ وتی شرک و کفر کنگا کہ دنیای کتہ، و آخرتاں عذر و بہانہ کاری، نیمون کن، بہانہ کن۔ بلے بزاں آ روچا آ وتا ستر بے میار کنگ کوششا بکن، اے آئی کار ندنت و دردی ہچ نوا، پرچے کہ دنیای تہا آیا تچکیں راہ بابتا زبر آگاہی بیتہ، بلے نزرتگی۔ لا تحرک به لسانک لتعجل به۔ لا تحرک به لسانک لتعجل به۔ وتی زبانا پہ اشی وانگا مسریں کہ زیت اشی یاد بکنئے۔ ادا مراد پیغمبر علیہ الصلوۃ والسلام کہ پہ قرآن وانگا اشتاب مکن۔ لا تحرک به لسانک لتعجل به۔ وتی زبانا پہ اشی وانگا، مراد قرآن، پہ قرآن وانگا مسریں کہ زیت اشیا یاد بکنئے۔ ان علینا جمعه وقرآنه، بے شک مئے سرا انت اشی مچ کنگ و وانینگ۔ فاذا قرأناه فاتبع قرآنه، نو ما کہ وانیں تو آ وانگ رندا بوان۔ حضرت جبرائیل علیہ السلام وہدے کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم گورا وحی زرت و آتک، گڑا واجہا گوں آئی ہمراہیا زیت زیتا وانا کت۔ چو مبی کہ چیزی پیغمبر علیہ الصلوۃ والسلام ہمے پگر کت، ہمے پریشان ات کہ چو مبی چیزے چہ یہ آیاتاں چہ من دستا بروت و زیت زیتا گوں حضرت جبرائیل علیہ السلام وانانی کت واجہا۔ گڑا اللہ پاکا حضرت جبرائیل ہمراہیا چہ یہ پیم وانگا منع کت و فرمائینتی کہ اشتاب مکن، لتعجل به، و وتی زبانا پہ اشی وانگا مسریں کہ زیت اشیا یاد بکنئے۔ ان علینا جمعه وقرآنه، بے شک مئے سرا انت اشی مچ کنگ و وانینگ۔ فاذا قرأناه فاتبع قرآنه، نو ما کہ وانیں تو آ وانگ رندا بوان۔ ثم ان علینا بیانه، رندا مئے سرا الم انت آئی بیان سرجما۔ بزاں ہنچو کہ قرآن چہ اللہ نیمگا وحی کنگ بیتگ، ہمے پیما آ بیان ہم چہ اللہ نیمگا وحی کنگ بیت۔ کلا بل تحبون العاجلہ، ہچبر چو نہ انت، بلکہ شما دوست دارت اشتاپینا۔ چہ اشتاپینا دنیا مراد انت، دنیای زندگی مراد انت کہ پہ اشتاپی گوزیت۔ وتذرون الآخرة، و آخرتا ویل کنیت، در حالی کہ آخرت ماندگارتر و بہترین، بل شما ویل کنیت۔ وجوه یومئذ ناضرة، لہتے دیم آ روچا تر و تازہ بنت۔ الی ربها ناظرة، وتی پروردگارا چاروک بنت۔ چہ اے آیت ءَ زانگ بیت کہ قیامت ءَ مؤمن و مسلماناں اللہ ءِ دیدار نصیب بیت۔ الما قیامت روچا پیغمبر علیہ الصلوۃ والسلام فرمائش کو کہ شما الما، شما مؤمن و مسلمان قیامت روچا وتی پروردگارا گندت چو چاردہی ماہ گندگا۔ ہمے پیما وتی پروردگارا گندت۔ سبحان اللہ۔ اللہ جل جلالہ درستیں امتا، مارا و شمارا، درستیں امت رسول صلی اللہ علیہ وسلم وتی لقایا، وتی دیدارا و گندگا نصیب بکن انشاءاللہ۔ ووجوہ یومئذ باسرہ، و لہتے دیم آ روچا گمیگ بنت، پریشان بنت۔ تظن ان یفعل بها فاقرہ، گوشئے کہ آئی سرین پروشگ بیت۔ کلا اذا بلغت التراقی، ہچبر چو نہ انت وہدے کہ جان ماں نکا سر بیت۔ سکیں وہدے آ وہدی ہما روح قبض کنگ وہدا کہ حضرت عزرائیل علیہ السلام کئیت و انسان روح کشیت، کاری پہ نوکئی سر کنت و گڑا دری کنت۔ سبحان اللہ۔ وقیل من راق، و گوشگ بیت کہ کئے انت دمگر؟ بزاں آ کئے انت کہ وتی دما کار بندیت و مروکا چہ مرگا رستگار کنت؟ کئے ادا کہ دمی بکنت و چونکہ مریضے، ملا مریضا دم کنت کہ آ چہ مریضیا، چہ نادراہیا دراہ بی، اللہ فرمائش کن جل جلالہ، کئے انت مروچی کہ یہ انسان شمئے پتیں، براتیں، چکیں، عزیزیں، دلبندیں، جگر گوشیں، در حال موتیں، شما کئیت کہ آئی دم کنیت و آئی مرکا چہر بدیت و آئی چہ مرکا برکینیت؟ وہدے کہ اللہ کشگ بلوٹی، گڑا ہچ کس رکینت نکن۔ وظن انہ الفراق، نو زانت کہ آیا ویل کنگی انت دنیا۔ ہما وہدی کہ موت کئیت، آ وہدی مردم زانت کہ منا یہ دنیا ویل کنگی انت۔ والتفت الساق بالساق، و لچیت یہ پاد گو آدگہ پادا۔ چہ ہما موت وحشتا، چہ ہما موت دردا، وحشتا انسان گمیگ بیت و پاد، یہ پادا گو آ پاد مشیت و یہ پادی لچن گو یدگرا، آ پاد گو آ پاد لچیت۔ الی ربک یومئذ المساق، آ روچا تئی پروردگار نیمگا انت سرزوری روگ۔ اگر مردم بلوٹی یا ملوٹی، آ وہدی مردم روگی انت۔ فلا صدق ولا صلی، نو نہ اللہ باور داشت، نہ اللہ سری یقین اورت و نہ کہ نمازی ونت۔ ولکن کذب وتولی، بلے دروگ بندی کت و دیمی تاب دات۔ آیات، اللہ آیاتی دروگ بند کتنت و دیمی تاب دات، تکبری کو۔ ثم ذهب الی اهله یتمطی، رندا شت وتی لوگ مردمانی نیمگا بگلک جنانا، ناز کنانا۔ اولی لک فاولی، تباہی و بربادی انت تئی و تباہی و بیرانی انت۔ ثم اولی لک فاولی، پدا تئی تباہی و بربادی انت، پدا تباہی و بیرانی انت۔ کئی؟ ہما کہ نماز نوانت، ہما کہ اللہ سری یقین و ایمان نیورت، ہما کہ اللہ آیاتی دروگ بند کتنت، پہ ہمائی تباہی و بربادی انت۔ ایحسب الانسان ان یترک سدی، زانا انسان ہمی گمان کتگ کہ بی مہارا ویل کنگ بی؟ الم یک نطفة من منی یمنی، زانا آ نہ ات پیٹی آپ کہ دور دیگ بیت مات رحم تہا؟ ثم کان علقة فخلق فسوی، پدا بیت بستگیں ہونی، گڑا جوڑی کت و چت و زرت و ٹہینتی اللہ گوں وتی قدرتا چہ ہما بستگیں خونا۔ انسان کنٹ و شکلی، رنگ و صورتی اڈ و پیم کت اللہ گوں وتی قدرتا۔ فجعل منه الزوجين الذكر والأنثى، پدا جوڑی کت چہ آئی جپت نر و مادگ۔ أليس ذلك بقادر على أن يحيي الموتى؟ آیا ایشی وسا نہ انت کہ زندگ بکن مردگا؟ ہمی اللہ گوں وتی قدرتا کہ شماری چہ ہما پٹی آپا کہ دور دیگی مات رحم تہا، پدا ہما پٹی آپ بستگیں ہونی بی، پدا چہ ہما بستگیں ہونا اللہ شمئے شکل و صورت و کنٹا جوڑ کنت۔ آیا پدا اللہ یہ قدرت نیست کہ رند چہ شمئے مرکا چہ قبران شمارا چست بکنت و چہ ہما مردگا پدا زندگا در بکنت و اڈی بکنت؟ آیا قدرتی نیست؟ چو لہتی گمان ہمشی انت کہ ہما کافران، نمنوکان، ہمایان، آیانی عقیدہ ہمشی انت کہ رند چہ مرکا انسان پدا زندگ کنگ نبیت۔ ادا اللہ جل جلالہ ہمایان سمجھائینیت و پہمائینیت و گوشیتش کہ شما شر بزانے شیا کہ پدا مارا قدرت ہستیں، ما شمارا پدا زندگ کنیں، رند چہ موتا و رند چہ قبرا پدا ما شمارا ہمی شمئے ریزتگین و سڑتگین ہڈاں پدا ما شما یکجاہ کنیں و زندگ کنیں، پدا جست و پرس کنیں قیامت روچا۔ اللہ جل جلالہ مارا و شمارا انشاءاللہ آخرت سختیں روچا انشاءاللہ وشحال بکنت، گمیگیں مکنت درستیں امتا۔ او اے ہما ٹک و گروہیں بکن کہ وانگ بی کہ وجوہ یومئذ ناضرہ۔ اللہ فرمائنی لہتی دیم آ روچا تر و تازہ بنت۔ الی ربها ناظرہ، وتی پروردگارا چاروک بنت۔ اللہ جل جلالہ مارا و شمارا اے ہما ٹک و گروہا بکنت کہ وتی پروردگارا چاروک بیں، وتی پروردگارا چو 14 ماہا گندوک ببیں انشاءاللہ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔